اور علم قیامت سندر کھڑا سبدن یم آسن پاک کیا یم آئس دنیا مز تجم پن شرمگان حفاظت توی وچو حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ یس ہمیشہ روز پن جسمس حفاظت کرت پن چشم روپ پن چشموں روز حفاظت کرت آگو پن چشم بچاونے مگر بے اند گچھ انسان بے اند گچھ سن موج بین بے اند گچھ کورا سن تمی آئی یہ گچھ تمی آئی پن سو زیب و زینت نن کرن کے یم کے سبب بیس ورگل آئی تو شکا سکر دارا یم کے سبب بیس ورگل آئی یم کے سبب بیس اند گنہ بائیز بین دشوی چیز چکارن آگ گو پنس ایمانس کرن حفاظت پن چشمن کرن رچ تاکہ ایمانس پر گوس کن قسمس کا آنچی بیاو گو یم ساتن مستورات بازر نیر یا پنسی گھر اسمال آشر تمی آئی پنس پانس حفاظت کرن یم آئی اگر امس کن کان وچ امس کن وچت گشن بیاخ ایمان نشن ڈالو تمیز گشن مشکل گسن ایمانس حفاظت کرن کے توی حضرت فاطمہ زہرا روایت مزام ات سورہ نور کس اکتریمس آیتس یل مفسر و تفسیر کر ات تحت چانن مفسرین کرام حدیث فرماون یم ساتن حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ یم ساتن چونکہ تہند پردش کیا ون تہند حیوک تو پاک دامنی ہند کیا ون تمہ مثال یون دن فرماون مگر یم ساتن تمس اخریٹ وقت ووت امی کر وصیت امی کر وصیت دبنس اے امت چو خاتونو یم ساتن بہ یم دنیا مز نیر یم ساتن بہ یم دنیا مز نیر میا چھ بوزمت چونکہ تم ساتن یم ساتن ونکن چھ اسہ تابوت یم ساتن اس میت امس غسل چھ دیوان غسل دت چھ تھون تابوتس منز دبر شروعاتس مز اوس تابوت کے تو شو کات فکر کران شروعات اس مز اوسن امی آئی تابوت امی نا اش چو مکنس چاہیے حچ ہون دوستان بنائیت یا مکن اش چو آسان بدل آئیت بنائیت تینو وینو بغیرہ ان کس مک تابوت اوسن کے چار پائی ہند صورت اس مز اوس آسان پیٹھو اس آسان سادر تیوی تو شو کات فکر کران فرمور ام ساتن چھے اکی دوش اخ تابوت واتن یم ساتن انتقال کرنو وقت چواتن حضرت فاطمہ زہرا ایم برو چواتن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس خلافت اس اندر تابوت یا سا چھو نجا حبشہ اس موشا ایم کس مک تابوت ہو سو مگر مکس مو دوسو فرمائے یلی انا یلی حضرت فاطمہ زہرا نظر پہ دوپن یو تابوت چھو یت مزن دنیا مز نیرن پت میانے جسمس حفاظت گچ دپن یل پڑن انتقال انتقال پر مرار یم دنیا مز انتقال چھ کرن محمد یا ربی تن پٹھن چھن ذات مسکراہٹ گمس نظر حضرت فاطمہ زہرا سنز دہن مقدس کر ہم چھن اسمت زہن کئی حضرت فاطمہ زہرا ین پٹھن بظاہر جدا گئی رسول اللہ امس آو نہ اسن یہ گئی نہ خوش زہن مگر یم دہ یہ تابوت وچھن مرنے برو انتقال کرنے برو دپن امہ دہ آئیس مسکراہٹ امس ونک آئی خاتون جنت ٹھیک کیا جائے آئی مسکراہٹ ین پڑھن انتقال پر مرال چکرن محمد عربی دنیا مزن تشریف چھ نمن محمد عربی چاوین اصل زہن سوسک ہمیشہ مایوس مگر آج کیا آج کا آئی چھ مسکراہٹ دبنس میں اس غم یو ہوئی زندگی مز کور میں ہمیشہ پنس پانس پرد مگر یم ساتھ بہ یم دنیا مز نیر میں کھالن تخت چار پائی پیٹھ یت مز میں ادرس پانس کفن یی ولن پیٹھ یم چادر تھاون خبر ام چادر مز ما نیری میانی جسمک مچر نیبر مگر ون یل تابوت وچھم ون ہیکن ام تابوت مز میانی جسمک مچر نیبر نیرت توی
گئیس خوش یہاں یہاں سیدت النسائی فاطمت الزہرہ سیدت النسائی فیر جنہ یہاں یہاں جنت سو یمت خاتون آتن تین سردار چھتا ویس حضرت سیدہ فاطمت الزہرہ رضی اللہ تعالی حجمت بنے ہی نہیں کی اور یہاں شو وجہ یمساتن حکومی یمت انبیاء صالحین عارفین اتقیاء اصفیاء اولیاء غوث العظم غوث الورا یہ لئے قیامت کی دو یہ من حکمی رب سن طرف اے رب سن دو ولیو نبیو صالحینو پنی نظر جکویو کہ آج فاطمت الزہرہ چکل سراتار کر یہ سو فاطمت الزہرہ یم سندی جسم اکس و دنیا سمس کام بیانی ہے کریت یم سند حسن کام بیانی ہے کریت امی آیوس لباس آسن سیدہ فاطمت الزہرہ رضی اللہ تعالیٰ عنہ جسم یہ سٹرکچر یہ اسٹائمی پرد مجنی بری نیران یہ مجنی ہے کہ کام بہکن کام بیان کریت نحق کو بیان کریت تمہیں آئے اس کھول لباس آسان لے گئے اور یہ آئی چاہتا ہے تمہیں آؤ مسئلہ آزاز عطا کرنا آخر اس پر رودس جو آئی تمنا دپن وہی لیم دنیا مزنی ہے ام ساتن تی گسن آسمان اس پتہ لگی ام اس فاطمت الزہرہ سن دی سٹرکچر کیا ہو اس مچر کیا ہو اس تو شکات فکر تران ام سو یوتا پر دو خیال اور یہ آئی چھو بجاہ قیامت کی دو ایم ساتن فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کاش آشتی کنشی اس فکری ایم ساتن ایک کس حدیث حسن نے بیان چکرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو قیامت بھی آسن سہرین نہ گئی نتنے نہیں آسن سید عائشہ صدیقہ شارز کرن کاشی نبی شرم یہ نہ کی حتمہ تدینہ شرم کنشی یہ ملینہ شرم کے انسان آسن نہ گئی تیت نتنے نہیں آسن یہ چھپاوانا پانی ساتھ فرمو رسول اللہ فرمو سای عائشہ صدیقہ تم دا کچھ چھپائے کمس دی چھپائے ساتھ تم دا کمس آئیس پانی پانو خیال تم دا کمس آئیس پانی پانو خوش تم دا کچھ سائد کچھ کمس سائد ہر کہا سے پانیس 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 گمس مز گرفتار گومت مگر تم ساتھ دی یہ من تمام یمت جنتی آسن تیمان ایوان توی جکو یو پن نظر اور چھو یوان واجن حضرت فاطمت از مگر چھو پتا سکت صورت سندر ایس پت جنت سندر بن آسن ہیر آسن سپت زادر بن آشی وزید زادر ات مزلس مز آشی حضرت فاطمت از زہرہ ات صورت سندر نی تشریف حضرت فاطمت از زہرہ تیز جنت از عزاز یمیس فاطمت الزہرہ زندگی اندر تے پردو کیوں تا خیال مگر یہ لیم دنیا میں تشریف نہیں تم ساتھ یہ خیال کرن کہ یہ مچرد گوشن نیبر ہونے ہیں تو یہ سی عورت چھے عورت امیس اللہ پس بانا عورت عورت چھو بنانی سطرس سطری عورت یعنی یہ چھے کل پیٹھا نلستان گوشن لفظن مزیل بنا ہوئیس تالی پیٹھن کھرنیٹس تام چھنی سوری جسو ستری ستر ہر کا ایزاو مویوال تام پیزیم اس پانی ستری پردس مز یو چھم اس پردو کے احتمام کرن تی کیا جی امی چھو اسلام نے آنی آئی پردو کے احتمام کرن حکم کرن آگو زندگی چھ زندگی زندگی مز کوتا پردو کے احتمام تیش اس معلوم ہوئی مگر یم ساتر یہاں خاتون دنیا مز نیری مرد شکتین پلوان مزکا پن رن مگر خاتون چھو پانچن پلوان مزکا پن کیا جی کیا یسی آخری چادر چھا یسنا کپرد خدر کر دی کے ایم پت کس ایزا ہو سو مسلم اسنا آخری چادر کاؤن چھے مس مائیتا سیس چاہی مائیتا استن خاتون ہیس یا مرد سز مائیتا استن یس آخری چادر چھا گسا
اچھا گنڈ ترے لگان یہ چھ گسان بالکل پرد مگر نا اگر کن وجہ پیٹھم چادر کھل گھ مگر سینس گھس سین بند سین گھس یل گھن اگر کن وجہ کن ساتن یہ پیٹھم چادر یل گئی مگر کلک موی اچھا الگ چادر تراؤن یہ کلک موی گھس ظاہر گھن مگر یم خاتون دنیا میں یہ موی آج زینت تم آئی دسم یہ وپل مردن زینت ہمیشہ بنی مت چاہے سہ گھر ستن چاہے سہ کالج ستن چاہے سہ معاشرے بازر ستن چاہے سہ دفتر ستن چاہے سہ کھان جائے ستن یہ موی امہ چھپاؤن چھ کھا تمام کر مگر امس خاتون ون غسل دیو کفن دیو مگر ات مویس دس الگ چادر کیا موی گھس نا مرت تہ ظاہر گھن یہ مستورات یمس مستورات خاطر یہ کافی آخری چادر مگر تیل شریعت ون پنس سینس ات گی الگ آن چ پرد ات گی الگ آن چ کفن اگر کن وجہ پہ چادر کھل گئی مگر یہ آخری مگر یہ سینک یہ مچھر گھن نبر نیر یہ سینک یہ سٹرکچر گھس نا ظاہر گھن مگر سوال کرو پنہ ماجن بین سوال کرو تم خاتون یمو خاتونو بالکل پنس پانس تمہ آئی زینت دس یمن مقصد بنو کہ بہ لاگ لباس ام سی ورگ لا بہ بیا مرد چھس نا ونان یہ بیان کر محمد فرمان اک دہا بنو حضرت فاطمہ زہرا آئی در خدمت جناب محمد رسول اللہ سنس مگر فرمان گرمی ہند موسم شدت گرمی ہز مگر ام سات اخ مٹھ چادر ترامس پہ حضرت فاطمہ زہرا رضی اللہ فرمان امس کن نظر تاوان کائنات نبی صلی اللہ علیہ وسلم فرمان امس کن یہ نظر تاوان غوب دام پیغمبر مگر چشمو چشمہ ان مبارکو کن چوش سپدن روا فرما عائشہ فرما فاطمہ زہرا چرز کرن میانے محبوب علیہ السلام کیا غلطی گیا میں انس اندر لباس شمنا صحیح لگت میں ما گئی کی بے ادبی ما گئی توے چھو پن اشک مبارک حرم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما نبی رحمت فرمانس اے فاطمہ زہرا نہ چا کن وچھت پیوم پیم پن امت خاتون یاد یت گرمی ہند شدت اندر یتہ پلو لگت تم پت آخرس پر یہ مٹھ چادر ترائت یت مزن گرمی ہند زیادہ شدت زیادہ بڑان مگر میں پی یاد تم خاتون یمن لباس آسی لگت تیوتا تن یمی لباس مز تہند جسمک مچر آس ظاہر سپدان یا آسک لگک لگت تیوتا زاویل لباس بس مے کن خیال یاسک لگ تیوتا زو لباس یم لباس مز تہند جسم سہ زینت آس ظاہر سپدان حضرت فاطمہ زہرا عرض کران میانے پیارے نبی کیا تم آسنا غریب میانے نبی تم آسنا غریب تمن آسنا پلو زائد پلو آسکنا کیا اس یم فراق یزار سانی یم ماجہ بینہ لاگان ام پت آسکنا تریم چادر کی یس جلباب بدل پہ تراؤن یس برقہ بدل پہ تراؤن یم برقہ مز نرین ہند مچر ظاہر سپد یم مز سینک مچر ظاہر سپد یم مز باقی جسمک سٹرکچر ظاہر سپد کیا تمن آشنا تیوتا لباس میسر تمن آشنا دولت تم آسن مالدار پوس آشکنا نبی رحمت فرمانس اے عائش اے فاطمہ زہرا دولت آسی تیتا مے کن خیال دولت آسی تیتا یم دولت خزان آسن آسمانس تام وتمت دولت خزان آسن آسمانس ست کت کران یہ غوب دام پیغمبر ونان نبی یس پتہ کچھ جنتی کچھ جہنمی مگر میون نبی فرماو کیا فرماو ژۄداہ شیٚتھ ؤری برونٛہہ فاطمہ زہرا دولت آسی تیٖژاہ یم دولت کی خزان تمن آسن تم آسن کتھ کران کتھ سۭتۍ آسمانس تام آسن وٲتمٕتۍ یتھ چھنہ کتھ کران ونکیٚن چھنہ ہر کانٛہہ آسمانس منٛز وڑان پننہِ دولت کِس زورس پٮ۪ٹھ وڑان چھُنہ یہِ گٔے نا آسمانسٕے کتھ کرنہِ ہا دولت کِسٕے بلبوٗتس پٮ۪ٹھ ووت نہ اکھ انسان زوٗنہِ پٮ۪ٹھ پیوٚو نہ قدم دولت کِسٕے بلبوٗتس پٮ۪ٹھ پیوٚو نہ ییٚلہِ تِم چیٖز تمہِ قٕسمٕکۍ جہاز أمِس ایویلیبٕل ؤنکیٚنس چھِ یہِ ہیٚکہِ آسمانس پٮ۪ٹھ تہِ بٔلکہِ ووت
دولت زور مگر یمن یہ دا دولت تم تیتا بیا تیتا بے حیا یمن یہ دا سہولت میسر تم تیتا بے حیا تم تیتا کم لباس لاغا یوس یوتا غریب سو تیتا زیادہ لباس لاغا چون دولت اس پر ڈیپینڈ یہ کت پر یہ بے حیائی بے شرمی یہ ایمان کم آسن جلامت تکیز الحیاء و شعبتم من الایمان حیہی سے ایمانو کا خصا یہ مس حیاء مکلو ایمان مکلو یہ بے حیاء بلو دراصل ایمس مکلو ایمان یہ گو ایمان دیشن بیدا کرو تب ایمان عزیزو دولت آشتی تا آسمان استا محسوس مگر میانی نبی تل کیا وجہ آش وچھو کیا فرمو وجہ سن پیغمبر سن پیغمبر یا آخر زمان سن گوب دام پیغمبر جناب محمد کیا فرمو ان وجہ دبنا فاطمہ تمن کیا وجہ آش کام آش ہے موجود کام آش نے لباس دولت آش نے کم مالدار آسن نے تم کم کے تل کیا وجہ آش ہے تم آسن امی قسمک لباس لاغا فرماوان تمنا چھ لباس ان نویزے یم سات فراق سوٹ انان آسن یم سات دھج انان آسن یم سات ڈکٹ انان آسن یا شامی سات سوچان یل بھئی پنس کلس پر تلاو موئی گچھا نون کننا اگر ظاہر گو تیل چھم ضرورت اگر ن ظاہر گو بھائی مزن موئی تیل چھم یہ موٹ ڈکٹ پن انا یہ چھ چاری تھا نم زائیو لباس امو چھ مقصدی آسن بان زائیو لباس یہ چھ یتھانی آسن بان کت پلو یوز با جسمس پر لاغ ایم مویز گوس میانی جسمس چی خوبصورتی نیبر ام ساس مقصد دیو ہے ناز میانی نبی مقصد کیا جائش ہے فرماوانی یا ایسی یتھان باقی مردن پانس کن مویل کرن جو بیان کرن محمد یاربی یا چی یتھان وپر مردن پانس کن مویل کرن مگر پانس کیا ایسی سال فرمان پان آشی بڑے مائل گمت یا چی یتان وپر مردن پان اس کن بلاہا ہو یا چی دعوت آسان امن مردن اے مردو یہیو یہ چھن پابندی کے یا چی اعلان اخ اے بے حیاء مردو اے وپر مردو یہیو یہ چھو دعوت یہ چھن درواز باند کے مگر یس خاتون یمی نیت لباس لاغی با چھپاؤ پر ان بدن تاکہ گور حکل بے پڑھن بر نظر تویبیت کے سوش اعلان کرن اے گر محرمو میکن کے میانی خود مکمتاں واتن خاتریم درواز شتیم چھ سری باندی لہذا میانی عزیزو ونیو شاوت چاند چونکہ ٹائم گو واریت سے انشاءاللہ کوشش کرو باقین خود برمز کرو امیچ اور وضاحت انشاءاللہ اللہ تعالیٰ بوزین از کرنس رت ہدایت رب اشکر پوشون ہدایت رب اشکر پوشون ہدایت رب سانین ماجن بینن والا حی حق لباس رب سانین ماجن بین جس اسمت اسکر حفاظت رب اش نوجوان جس اسمت اسکر رش رب سانین عزت اسکر رش رب اشی مگان اشکر دو پوشون ہدایت اشکر دو پوشون ہدایت رب اشکر دو پوشون ہدایت رب آز یا سحاجت اس کر دی روا رب آ سین نیک مقصد کر پور رب آ سین داجن کر دوا رب آ یمی جماعت سندر بیمارت من شفا رب آ سین اندری من مرزن کر اندری دوا نبری من مرزن بخش نبری شفا بپاس جنابی محمد رسول اللہ رب آ کوری مالن کر پرد پوشی رب آ سین کورین کر پرد پوشی رب آ سین کورین کر پرد پوشی ربا یم کوری بے نکاح یا اللہ تمن زوز رت نکاح ربا یم کوری بے نکاح ربا تمن کر ریکھ